Bonjour, aujourd'hui on va faire un cours sur l'arbitrage international. Donc l'arbitrage, définition, convention d'arbitrage, instance, sentence. Donc qu'est-ce que ça veut dire l'arbitrage? L'arbitrage c'est هو التحكيم ولا هو أن كيكون عندنا قاضي باش كيحكم بين جوج ديال الأطراف ولا الطرفين اللي هما متخاصمين، يعني كاين بيناتهم un problème ou bien litige. Donc les litiges qui naissent entre commerçants à propos d'un acte de commerce sont portés devant le tribunal de commerce. دايما ملي كيكون شي اختلاف بين التجار في شي عقد تجاري كيطلعوا ولا كيدفعوا الدوسي ديالهم للمحكمة التجارية. Juridiction d'exception, mais les commerçants peuvent aussi soustraire leur litige aux juridictions étatiques afin qu'un ou plusieurs arbitres leur proposent une solution. Donc ورغم ذلك يقدروا يدفعوا الدوسي ديالهم لمجموعة من المؤسسات. كاين الغرفة ديال الصناعة، كاين التجارة، كاين المحكمة ديال التريبونال دو بروميير انستونس، المحكمة الابتدائية. ماشي بالضرورة كيدفعوا الدوسي ديالهم فقط للمحكمة التجارية باش يعطوهم هذوك القضاة اللي كاينين، يعطوهم حل اللي كيرضيهم. C'est le droit pour les parties de soustraire leur litige aux juridictions étatiques afin que un ou plusieurs juges privés, des arbitres كيتسموا حكام, leur proposent une solution. Donc يقدموا لهم واحد الحل. L'arbitrage va s'appliquer à tous les professionnels et pas qu'aux commerçants. Donc التحكيم ما كيطبقش فقط على المهنيين، كيطبق على المهنيين ولكن ما كيطبقش فقط على التجار. التحكيم possible en droit civil. alors ممكن ندوزو للتحكيم بالنسبة للقانون المدني et beaucoup plus fréquent en droit commercial، وغالب الأوقات كيكون في القانون التجاري. De plus, l'arbitrage est discret, pas de publicité. Donc كيكون سري، ما كتكونش إعلان ديال الاربيتراج dans les affaires internationales، يعني في الأعمال التجارية، بحال داكشي اللي وقع مع كارلوس غوسن بالنسبة لافير ديال رونو نيسان مع لي جابوني. Le recours à l'arbitrage évite le conflit de juridiction. دونك علاش كنديرو التحكيم؟ باش ما يكونش عندنا مشكل ديال المؤسسات القانونية اللي كاينين في الدولة. Alors بالنسبة les inconvénients de l'arbitrage, malgré la création de divers organismes d'arbitrage, l'arbitrage est souvent long et cher. دونك واخا كاين بزاف ديال المؤسسات اللي كدير التحكيم، ولكن كيكون هو طويل المدى، المدة ديالو طويلة وغالي لأن فيه مصاريف بزاف. Et puis, il y a le risque qu'il ne présente pas les garanties de la justice étatique. ورغم ذلك ما كيعطيش لي غارونتي للمؤسسات القانونية ديال الدولة. L'arbitrage international est régi par une convention de Paris de 1902. Donc التحكيم الدولي كتسيروا ولا كتهيكلوا واحد المعاهدة، معاهدة باريس اللي كانت سنة 1902. L'arbitrage en droit français a été réglementé par un décret de 1981. دونك بالنسبة للتحكيم ديال القانون الفرنسي، لأنه هو كيتعتبر واحد الموديل اللي كيخدموا عليه بزاف ديال الشركات، يعني تريغلومونطا بواحد لو دوكري في 1981. La convention d'arbitrage, c'est la convention par laquelle les parties conviennent de faire régler leurs litiges par des arbitres. Donc هاد المعاهدة هي كتخص الأطراف أنهم يتوافقوا باش يحلوا المشاكل ديالهم عن طريق حكام. L'accord est un acte juridique à part entière. donc الاتفاق هو واحد العقد قانوني اللي
اللي كيكون عالمي، يعني ما كيكونش خاص فقط في واحد البقعة أرضية. باغ اكزومبل لو ماروك ولا الجيري ولا لا تونيزي. دونك فيما مشيتي راه كاين لاربيتراج. La convention d'arbitrage unique ne se confond pas avec le contrat même conclu entre commerçants. دونك بالنسبة للمعاهدة ديال التحكيم ما كت ما كتداخلش مع العقد التجاري اللي سناوه التجار بجوج. Deux aspects de la convention d'arbitrage. عندنا un aspect négatif، واحد الشكل سلبي. هنا renonciation à saisir le juge étatique normalement compétent. كاين بعض التجار اللي كيرفضوا بعض القضاة ولا بعض الحكام اللي كيكون تابعين للدولة. Aspect positif, soumettre le litige à un tribunal arbitral. الجانب الإيجابي هو أن المشكل اللي كيكون بين دوك التجار كيطلع لواحد المحكمة ديال التحكيم. دونك اللي كتكون مزيانة بالنسبة ليهم باش يلقاو الحل. مع لا كونفونسيون داربيتراج، المعاهدة ديال التحكيم، هي واحد المعاهدة اللي الطرفين كيقرروا انهم يرجعوا للتحكيم. دونك il porte le nom de clause compromissoire، يعني كيكون واحد العقد اللي في الكونترا ديال الكومير لي دو كوميرسون كتكون بند اتفاقي، يعني الا كان شي مشكل يرفعوه للتحكيم. Lorsqu'elle est rédigée en vue d'un litige éventuel, futur et celui de compromis lorsqu'elle porte sur un litige déjà né. دونك كتعاود الاتجاه ديالها هو حل واحد المشكل اللي كيكون تخلق بين طرفي العقد التجاري، وهما كيحاولوا يلقاو توافق على طريقة فك هذا المشكل. L'instance arbitrale. Il y a une grande souplesse car on évite la juridiction étatique. دونك هنا كاين واحد المرونة، علاش؟ لأن كنتفاداو التشريع ديال الدولة. La loi laisse les parties libres de choisir les délais et les formes, mais il y a des principes d'ordre public. دونك كتعطيهم الدولة ولا القانون كيعطيهم واحد الحرية أنهم يختاروا الأشكال، ولكن رغم ذلك كاين واحد المبدأ في التراتبي. أول حاجة لو برانسيب دو كونتراديكتوار، يعني كاين عندنا مشكل مازال عندنا إشكال أنهم متعارضين ميمكنش نلقاو ليهم حل. عندنا لا ليبرتي دو لا ديفونس، يعني حرية الدفاع، يعني كتختار يقدر هو يدافع على الرسول ولا يختار شي محامي كيدافع عليه. Le respect des règlements des organismes d'arbitrage qui prévoit la procédure à suivre. دونك احترام الشروط والمعايير ديال المؤسسات ديال التحكيم اللي كتحدد الطريقة ديال الاشتغال. لا كومبيتونس دو لا كومبيتونس، يعني مهارة المهارة، يعني كيكون إلا كان حكم خاص يكون اسم على مسمى. Si l'une des parties soulève l'incompétence des arbitres, ceux-ci peuvent statuer sur leurs propres compétences. دونك إلا شي طرف من الطرفين المتخاصمين شك في الكفاءة ديال داك الحكم، دونك كيتحمل هو المسؤولية ديالو. Les parties peuvent donner à l'arbitre le pouvoir de se prononcer en amiable compositeur et statuera alors en équité sans se soucier des règles de droit même s'il doit les respecter. دونك بالنسبة للطرفين المتخاصمين كيعطيو للحكم السلطة أنه يقرر بتوافق أن تكون مناصفة، وخا ما يهتمش بالقوانين ديال ولا الشروط اللي خاصهم يحترموها. يعني يقدروا
يديروا غير واحد الكومبرومي à l'amiable بيناتهم كيتسمى amiable compositeur. La sentence arbitrale بحال قلتي القرار ديال الحكم. Donc la sentence est prise à la majorité des voix. S'il y a plusieurs arbitres, la sentence doit être الحكم كنقولوا être motivé et signé. Donc إلا كان حكم واحد دونك كنتسناوه يدير الحكم ديالو، ولا كانوا مجموعة ديال الحكام كنتسناهم أنهم كتكون بحال كيصوتوا، ولا كانوا باغ اكزومبل 10 دونك خاص غير تفوت 5 كنطبقوا الحكم، ولا كانت أقل من 5 كيطبق العكس ديال داك الحكم اللي كاين. على شرط أنها خاص تكون واحد التحفيز، وأنها خاص تسنى من طرف هذوك الحكام اللي كاينين. La décision à autorité de la chose jugée dès qu'elle est rendue, mais elle est dépourvue de force exécutoire. Cette force exécutoire doit être conférée par une ordonnance d'exécuteur demandée au juge de l'exécution qui est un magistrat du TGI. Donc سلطة القرار بالنسبة للحكم ولا القاضي كتكون عندها واحد السلطة تطبيقية. هاد السلطة كتكون واحد بحال قلتي رخصة اللي كتعطى للحكم باش يطبق الأحكام، لأنه أصلا هو كيمثل القانون. Pour cela, on dépose la minute de la sentence et la convention d'arbitrage au greffe du TGV. Généralement, la sentence est spontanément exécutée par la partie perdante. Donc هنايا هاد الحكم هذا كيمشي لواحد المحكمة عامة ديال كتكون دي زافير انترناسيونال، وهي كتحاول اون فوا كتلونسا الحكم كتطبقو على الطرف الخاسر. يعني ما كيتسناوش اون فوا صافي كي يخرج الحكم بالقرار ديالو يطبق هذاك القرار على الجانب الخاسر. Les voies de recours. Article 1481 et S du code CPC, une seule voie de recours possible. L'appel à la sentence n'est en effet pas susceptible d'opposition ou de cassation. Donc الحكم ما كيكونش على حساب الاعتراض ولا ان واحد كيهرس واحد بالنسبه يعني بحال كتشك في الاحكام ديال الاخرين. L'appel peut soit tendre à la réformation de la sentence. L'appelant prétend que les arbitres ont mal jugé. يعني كيقول ان دوك الحكام حكموا بطريقه غير منصفه. Donc soit tendre aussi à l'annulation de la sentence arbitrale. يقدروا ينفيو ولا ياريتيو هذاك الحكم si l'appelant prétend que les arbitres n'avaient pas le pouvoir de juger. كيقول لهم ان دوك الحكام ما عندهمش السلطه التفويضيه انهم يحكموا في هاد القضيه هذه. Les parties peuvent renoncer à l'appel dans la convention d'arbitrage, mais elle ne vaut que pour l'appel en réformation et non pas pour le recours en annulation. De plus, cette renonciation est présumée lorsque l'arbitre statue en amiable compositeur. Donc هنايا ان الطرفين يقدروا ما يتقبلوش الحكم على حساب المعاهدة ديال الاربيتراج التحكيم، ولكن يقدروا يديروا إعادة صياغة هذاك الحكم ولا ينفيوه إلا كانت في الحالة ديال amiable compositeur. L'appel est porté devant la cour d'appel. Donc كتكون عندنا محكمة الاستئناف هي اللي كتطرف عليها المناشدة ديالك. Donc du ressort du lieu
où la sentence a été rendue et ces recours doivent être formés dans le mois qui suit la signification de la sentence revêtue de la formule exécutoire. Donc, الشهر اللي من بعد النطق بالحكم ديال لي زاربيتر، تقدر هذاك الطرف الخاسر انه يرفع واحد الاستئناف لمحكمة الاستئناف باش ينفي هذاك الحكم، ولكن في اجل الشهر الاخر، دونك ما يفوتش. Le délai pour faire appel comme le recours en lui-même est suspensif. يعني هذاك اون فوا كيخدم الاستئناف، هذاك الحكم كيوقف في التنفيذ ديالو، وان اتوندون تعاود المحكمة تشوف شنو المشكل اللي واقع. لوردونونس كي اكورد ليكزاكاتور، يعني هذيك السلطة اللي كتعطيك انك تنفذ الحكم هي نفس السلطة اللي كتوقف التنفيذ. Comme celle qui refuse l'exécution. Et elle est aussi possible d'un recours qui n'est pas distinct de celui formé contre l'ordonnance elle-même. Donc تقدر تكون مختلفة على السلطة اللي عطات القوة ديال الحكم أنه يطبق هذاك الحكم اللي خرج به. دونك كاين هنا واحد التعارض ديال السلط. شكرا لكم، كان هذا هو العرض ديال اليوم. ان شاء الله نديرو اون سويت ديال شنو هما الانواع ديال لي زاربيتراج، كيفاش كيخدموا، وشنو هما لي ليميت و لي زافونتاج pour chaque type d'arbitrage.